ٻاہروں دا ماحول چیک کرݨ، کیونکہ بارش آندی کھڑی ہے، اساں ہوا لوئی ہوں، ذرا بارش تے تھوڑا دھانتے ہوں، کیونکہ گھر ٻیٹھے ٻیٹھے تاں بور تھی ڳئے، گھر گرمی ہے، سارا ہاؤس چایا کھڑے، نہ ہوا چلدی کھڑی، نہ کچھ ہے۔ بارش بس آندی کھڑی ہے، تھوڑی بہت ہوئی، زیادہ کائنی بارش۔ ݙیکھو سرفراز بھائی دے کپڑے تھوڑے گیلے تھئے کھڑن۔ اے گرمی دی وجہ کولوں گیلے تھئے کھڑن، بارش دی وجہ کولوں کائنی۔ نکل ہر کنے ٻیا کم ہا کائنا، اڄ اساں ادھر ٻاہروں نکل ڄلدے ہیں، ہوا شوا لویندے ہیں۔ کل پچھلے سارے جیڑھے ولاگ تساں ݙیہدے رہ ڳئے ہو، سارے کم والے ولاگ ہن، کم کریندے رہے، کیوں نے کتھاں ویندے پئے، کیوں نے کتھاں، تساں وی پریشان۔ انشاءاللہ سارے ٻہوں ایں چینل تے ٻہوں ہی اچھے ولاگ آوسن انشاءاللہ۔ طبیعت ہی خراب ہے تھوڑی جئی، کوئی سر درد ہے، پتہ کیا ہے، دماغ میں سن تھیا کھڑے، چکر وغیرہ آندے پئے، لیکن ہݨ الحمدللہ تھوڑا جیہا موسم ٹھر ہے، ایں وجہ کولوں تھوڑا جیہا گھر کولوں ٻاہروں آئے ہیں، سیر تفریح اساں کے کر گھنوں۔ آندی کھڑی ہے۔ انہیں دا تاں نقصان ہے جیڑھے غریب ہن، جھوپڑیاں وچ ٻیٹھے ہن۔ اساں پتہ ہے ہݨ سیلاب ہے، او کئی طرح میں پاݨی سکے، تھوڑا جیہا او سنبھلدے ودن، لیکن بارش ولا آندی پئی ہے۔ دعا کرو اللہ سئیں رحمت دیاں بارشاں ݙیوے۔ انہیں واسطے تو فائدہ ہے چاولیں واسطے، کیونکہ پاݨی منگدن یا پاݨی تھوڑا ہے ڄݨ کسان کوں فائدہ تھیندا پئے، کہیں کوں، کہیں دے تے وگھے بھرے کھڑن فل فل، ولا انہیں شوہدیں دا نقصان پئی۔ بارش جوں جوں ودھدی پئی ہے، گھٹدی کائنی پئی، لیکن ہوسی اوندے کولوں زیادہ ودھدا پئے۔ گرمی وی فل ہے، اساں کہ بھلی تھیں ویندے، ذرا ہوا لویندے۔ اڄ جلدی چھٹی تھی ڳئی کیونکہ بارش آندی کھڑی ہے، اوندے استاد اونکوں چھٹی ݙے چھوڑی ہے۔ بھلی توں گھر ونڄ، اے نہ ہووے زیادہ بارش تھی ونڄے، زیادہ آ ونڄے۔ ہوا لویندے، اتھاں سارا ہوس ہے، چاول ہن نا، اساں چاولیں دی ادھ کھڑے، ایݙو ہی چاول ہن، ایݙو ہی چاول ہن، ݙیکھو۔ ایں وجہ کنے اے کیمرہ ہالی سارا تھوڑا خراب ہی ہے۔ موبائل دی وجہ کنے، موبائل اساں انشاءاللہ ٻہوں جلد نواں گھندے پئے ہیں، ولا اوندا کیمرہ وی اچھا ہوسی انشاءاللہ، رزلٹ اچھا ہوسی۔ دعا کر، سدھا تھی توں لگ۔ تساں دعا کرنے کہ ساکوں موبائل ساݙا اچھا مل ونڄے، اور انشاءاللہ تہاکوں ٻہوں اچھے سارے چینل تے ولاگ ݙیکھݨ کوں ملسن۔ اگر تساں لوگ ساکوں سپورٹ کریسو، ایندے کولوں ٻہوں اچھے ملسن۔ وی تھیندی پئی ہے ٻہوں، ولا بارش وی تیز تھیندی پئی ہے، ایݙے کوئی مارکا بھڑے پر پتہ نہیں کیا وجہ کنے۔ آرام کرو نہ بھڑو۔ اللہ اتھیں چھوڑ یار، اینڈ کرݨ ݙیو۔ میں کوئی طبیعت خراب ہے، میں اچھا۔ ایں ویڈیو اتھیں کریندے اینڈ، امید ہے ساݙی ویڈیو اچھی لڳی ہوسی۔ ساݙی ویڈیو اچھی لڳی ساݙے چینل کوں سبسکرائب کرو، شیئر کرو۔ ولا ملسوں انشاءاللہ نویں نال، تب تک کے لیے اللہ حافظ۔